Il y avait un très bon arbitre, c'est l'avenir تاع الجزائر. هذوما لي زاربيتر خليهم يخدموا، سي دي جون، ما قتلش اللعب. السيفله لي هeureusement يعني السيفله اللي كانوا في الفار كاع كانوا كوريكت، يقدروا يكونوا لينا يقدروا يكونوا كونتر. اليوم كانوا لينا، نو سوم كونطون. لي زاربيتر كيما هادو تحتاجهم الجزائر. انا فريمون ما الحق المهيب في الخدمه ديالو، il était correct, il était calme, serein. تبارك الله. Nous avons des jeunes joueurs, les أخريب، les كوسيلا أخريب. سمحوا لي ما عرفتش إلا راني نبالغ بزاف في كلامي. سي دي جوار تاع أوروب ماشي تاع الجزائر. والله كوسيلا تاع الأوروب، أخريب تاع الأوروب. سي فري كاين نقايص بيان سور اللي لازم يخدموهم، يا دي شوز، مي كوسيلا افيك لو كونترول اللي عنده، لو بوينت دو فيتاس اللي عنده، سي ان افي ديالي انا ككوتش. مي كل واحد عنده احترم لي زافي تاع الناس. قلت برك هذيك جات في الطريق، مي بون تو الموند ا بارتيسيبي في هاد في هذه. كنت سامارش كنت تحبك الفوتبول وتبدا تبراتيكي لو جو ا اون توش tu parles تجيك ان شاء الله. فوالا ميرسي. Driss il a fait un match très correct. il a fait une bévue كانت تقدر تخلصنا زلق هو. وسي انتر، انا بالنسبه لي انا نقول لهم انتردي ان ديفونسور يلعب في الكازون سون لي كرومبون افيس. بكري نلعبوا ديفونسور، نلعبوا بكرومبون افيس. يعني ولا كانت تقدر تصير لنا كارثه من بعد. مي il a fait un très bon match. Je suis content pour lui. Je suis content pour Madani, pour les défenseurs, les autres. Alhamdoulilah, ils étaient à la hauteur et je les remercie pour. قلت له ماتش ستيف، ماتش البيض اي موستا. سي ان شاء الله ربي يسهل لنا اون فيها بون ماتش مع موستا اي اون فا غانيي، تكون نقدروا اون بو بارلي من بعد على الكلاسمون ديالنا. فوالا nous un match très difficile nous attend هنايا à domicile. نتمناو نكونوا على hauteur. نتمناو الببليك يجي ان شاء الله اون ماس باش يعاونونا كيما عاونونا اليوم. فوالا نصفيو يعني لي بروبليم اللي كاين في دون لو جو. مازال عندنا دي لاكون. ان شاء الله لو بروشان ماتش يكون ميور، وان شاء الله اللي جايين يكونوا اوسي ميور. بالنسبه لبودبوج في كونطون ليه لو روندمون اللي داروا، لاكسيليراسيون الاخرى تاع لو بوت. Ça veut tout dire. Ça veut dire que هو عطى la dernière passe, هو راح l'accélérer. Je suis content pour lui. Il va nous aider. Il va entourer les jeunes. يعطيهم l'expérience ديالو. Voilà. La combler, c'est pas. C'est ماشي le terme juste اللي نقدر نقولوه. Mais je suis content du rendement collectif de l'équipe. On aura des matchs plus difficiles que celui-là. يعني نقول لك il faut rester humble, il faut rester tranquille, il faut rester bien dans sa tête. Nous avons des matchs plus difficiles. Inch'Allah جايين bientôt باش نكونوا ان شاء الله في نهار نلعبوا les équipes les concurrents directs ان شاء الله في الريتور aussi باش نبينوا احنا. Thank you.